Silav û rêz, pirsê me yek jê ev sûreta ye, navê wê çi ye û ji bo çi bi kar danîn û yek jî wextê ku du malbat bi hevdu re bibên em kirîfê hev in bi çi maneyê tên? Di navbera Kurdan de urf û adetên kirîvantiyê hebûn. Ên dibûn kirîvê hev dibûn mîna malbatekê. Eger xwîna meriv li dawa hev ket êdî malek dihatin hesibandin. Dibûn mîna xwişk û birayan, rêzik û pîvanên eşîran û civakê wisa bûn. Kaka merhaba ştara. اهلا وسهلا. شو حال؟ الحمد لله خالد. عراسي. كاكا حيدر نويا. حيدر او جماعة بدأ شاب عم نوز آره. كاكا حيدر ولا سورة كتاب منم Buyurun. تيزون بتشير لزور بي. ده معناه شو بكوردونين. ده تمام. كون ما من نزون بالنزون والله. آه والله gerek دستور بیا و دستور دستور پیچ دکرن به گنم در هür دکرن جمله. گنم گنم. در هür هür دکرن. دکرن آره. آره. ايه دي سؤال ايه دي سؤال Buyurun. ام بين لو از مثلا ام بين ام عيلوك نمري هفن ام طار ام بين ام كريفه هفن شو معناه شو ام كريفه هفن كريفه هاف نا شرط مري هفن ام بين ام آره، كريفه ده. هفن tam مش فهم کر. كريفه هاف ده جمله دوغو که یکی شنات کن قشکی کی ايه ددن دست این مری هاف ده نه ددن دست شناجی شنات که جمله وانو دبن كريفه هاف إيه ده. طب هين بع اره دغري ما هو بس هين شو يعني والله حطوا رازون باش قاب خديت بزون. شو بقى والله. يعني تنزل مسألة كده بس انه تزوني يك يك يكي كده حمزة هفده ايوه شنات كرن شنات كرن قچك دفرد كريفه من ابو اويزون والله. جو جو ودا جو ودا تر تنزل نو والله. بس دغري بي دغري بي ماشي دغري. سبوست على خيا مت السلامة. كاكا حيدر سبوست وادغوزم من قناتك اكو زود اشتراكا ولايك ليخن. خوش پرتش کی خوشه. نه. نه نه خیرت تشتی کم تینت بیره مرو نه اون زونه چو. در ساعت تاجی خوش و هر کسی به کوری رو دبه. والله مرحبا اشترى اهلا وسهلا. شو حال؟ الحمد لله شو حالتك؟ على راسي نفيت بخير نظيمة ادريس ابو عارف اجمستكم مستكو سر سر آه. خالد امي اورو سورات كل تامينم بيرن وايدن جي برصا تمام تمام اره ابو چیم هوا دستوری دستای بر لسر موتور تنابین موتور بنزین درو آه. تنابین هوا دستوره. دستا اشی سریع دستا وعده کرن نیسک بلغور در بی دردن دغري دستورة آره. ايدن جي برصا برصا ما دبي مثلا دعو الى دغب هفضل بين ام كريفه هافن شو معنى ام كريفه هافن معنی خو قچک بر سنه دکرن دکرن حمیزه ای همبری خو آه. دبی عائله اندماج هفته بین اوج خیری آه. ویجی ندمشی به هفته دن ندمشی به هفته دن جی. آره. والله. آره. بقى تشكد الروكي ابو كيف بعرف تروى وكري هوا جد یعنی کلکیم برش مرا حول دادن والله. لبر پخوره خونی آه. سرد قنطرا حول دادن شخور ولد نشتن آره امروز نشتن نه. نه بر شوی درج زمستانه باید دونی در باز وك دکن شابير نه وانو در باز دکن راستا ماشي سبوس طرف ساعتت خوش. اهلا وسهلا بريم شو حال؟ والله الحمد لله شو حالتها؟ على راسي ولا في بخير جيفارا بكر جيك بنيانا جندي بوفلوري بوفلوري آره. سرسري مولا تجي وبوفلوري كي اهلا وسهلا تجي برياضة آه. اهلا وسهلا برو صورتك مرة قلت امين متكي زور بيتشيا ومعاك بكوردونين اره تمام. بيران اه افو و هو ابو دستوري ارض ابو يجي بي ارد دستوري ارض يجي بي نسكو او نسكو او دكن ارد نو ماشي ارد ارد هو اوشا اره اي تمام دغوي زمان بري بري ايش بي نه نه هوا هوا باشقه تگو ارد ارد دستوره دوغری دستوره. دستوره معاك بكوردونين نه ارد ارد هور زده هور هوا نوكي ارد هوا نوكي ارض ابو نعم، دستوري نوكي أرض. اي نسكو نسكو دايره جنم دستوره جنم جنم يوردك بالغل يوردك اره آره. دوغري انجي مثلا بين دغو عيلوك بعيلوك رضي ام كريفيها فن شي آره. ام كريفيها فن ابو دغوي بين دق كريفيا بنسا اه دوي قشك شك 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 انا دوي كسنة دكان دبان مالك خودك بان جيرون كي خودك كان فيرو. دوي فيرو حفيرو حورة دكي دار دكي آره. وقت دوي شوغي هذا بن كريفيا هذا ومثلا تسريح خوش انا تسريح عندك شو تسريح عندك مثلا اوتو لكم قيز ميزي خو بعرف دار بكن انا وك خوك وك خوك وك خوك بروك تنحصل دویرم ببینم مالا فلکه دبیج زواجا کریوالو لا لا لهبنا بلا لا لا لهبنا بلا طبعا انا وقت بي عم خرافات تبان خرافات تبان، آره. بس نكو رندا رندا وكيل ام ارتا وتختر ارتا وقت بي عم جي مثلا اوتو مثلا دغري بري دغري ماشي صح دغش كاكا اهلا وسهلا بري زوات وبيش كم بيش كم تم بيش قناتي تارو وام بيرف كيف خوشن وان شاء الله سب بتاجي سر بلند قناتي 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 تاينج في برتر ماستر ببي كاكا مرحبا شطارو مرحبا كاكا شو حال؟ باش شو خلو عراسي والله نفيت بخير روسي روسي اره روسي من العقبة چیه و روسي؟ نوبي من روسيا از چوچک بیم خوش تشبيه روسي ولا بيجي رفعنا ولا تشبيه ده بيجي چی لك ايه؟ Şta nov li min on Rûsî. Ço be? Kes Leqeb. No giştik min novî Rûsî min nas dikin. Novî te heqî çi ye? Mistê bes kes min nas nake mistê. Kes te nas nake. Tu ji kujin xwe? Ez milyonek bezê me. Milyonek bezê. Ev sureta kurumara ye. Ev sureta çi ye? Ew destor e. Destor e. Herê ev dêre tişto mesela hûr dike. Çi hûr dike mesela? Mesela havo bulgurî girs. Bulgur hûr dike. Doğru ya, doğru ya. Mesela havo tişto dişkîne jî, tişto hûr mesela. Herê, no no خلاص بعد حتى بالبحث destor e, rast destor e û tişto ew hûr dike. Êdin em hûr û pirsek heye. Pirs dibe mesela du aile bi hevdu re dibin em kirîfê hevin. Du aile? Bi hevdu re em kirîfê hevin. Çi manesi em kirîfê hevin? Yani hev dihez dikin. Ne hez kirina no. Hev em kirîfê hevin. Çi manesi em kirîfê hevin? Em kirîfê hevin. Hevo ya em li hev dihez dikin yo eşîret yeke. No, ne wekiye. Tabii heqê ser ketê zanibe. Tamam. Tamam. Ben berî te xeber da helalan doğru wa gotina. Meşî. Tamam. Terê ser ketê zanibe çet Tamam. da video têza bike her hanko lalo şabo wa gotî. Tamam. Mey saat خيو. انت جي خوش خوش. عرضي كمان حبش طارا. اهلا وسهلا شو يعني حالتي الحمد لله سويت نبي بخير. نبي ما رواد مال كردي رواد آه مال كردو اري مال عفري مصور دار نو سناري سنو نه من تصویر دارد که مال نو نو نکرد. نو نو مال كيمون در انا تمام قماش در دفرتن مال مصطفى كردي سنة امر نشتمين اساس سناري آه. المهم سر سر المهم برم، در باز الله الله يسلمك. صورتك مرة هاي برجع صورة التامينم ابو آه. چیه هوا دستور ها دستورة دستور آره. چه دکرن دستور پی گنم در او دکرن چه دکرن دهیران دیراندن دهیران دغري مثلا دغه دو عائله به هفته دبين اد دي اد ام هفت دي دغه دو عائله به هفته دبين ام كريفه هفن چه معنی سه شوره ام كريفه هفن ام كريفي هفن آه. ام كريفي هفن وكونو لي قچك ندبي دست خود كان تبع او سند دكن إيه. وانا نه اره تمام که آره، آه. چه تدایا اره دغري یک دغه إحساس. قچك هفت که او حمزه سند دبين اره وانا اره ای زانو وانا یا گرک وانا بی هین چه تاثیرات گنده چنه تسرات گنده نم تروا گو تی بیرمن کل کم ما رو گو پتم وانا یک گو دو دیو قچك هفت کرنا حمزه هفت پیس سند بیا اره دبکری في دغري اره چه تاثیری گنده چه دبی تسری گنده والله مثلا جو گنده وید عائله وک چوب وک أنا. دبن وک خوک بروکه ده دبن خوک بروکه هفته. اره دوری. هفته نمش هفته ببنشی اره دوری. آه. او طبعا أنا. خرافات الباري بدي سامي خرافات الباري بي اشتي باره ده وكيد وكيد كان، بي خوش بي اره. اره ماشي، نه، 19 خيو. عراسی خدا عراسی، قوت که اسمش بواده برنامه جو اجی خوشه وکید بی انا خدا و پیش خین کسکه سورا منه چلنگ و شیرینه عشقا دل منه ناوی تعفرینه.